السلام علیکم۔ وعلیکم السلام۔ شفیع محمد تو وشے برابر؟ ڈاڈے وشے۔ شکر اللہ ہے، شرے کہ تو اتکے۔ ہاؤ۔ شفیع محمد مسئلہ ہی ہستے۔ چونی مسئلہ ہی؟ مسئلہ اے وڑا ہے کہ جنو مرد مڑتگاں۔ جنو مرد گڑ ما ہمیں چیزاں، ہمیں جنو مرد فیصلہ وڑا روگا ہے نا، میں رشمیش وزما ہی جتا، چارے جنو مرد کیس ہے۔ بالکل، بنن، بنن۔ اے انو اے وڑے مسئلہ ما باز حل کتا۔ بس صحیح ہے، بنن۔ اشی فکر مکا، ما انو حل کنا۔ بس صحیح ہے۔ اے بچہ چی ہے؟ ہاں؟ کپ، کپ، کپ۔ اے بابا، اے بچہ منا وہ عزتی ہے نا، تو منا، تو کو بنن۔ واجہ من ترا گو ادا بنی تو اود نشتے۔ بابا، اے وڑ نبی نا، اے وڑ نبی متی ایف I R کنا نا، تو منا اے کرسی سر، اے دنیا صحیح بی کہ واٹس ایپ ماما اے کرسی کپتا جہلا۔ من چے ایف I R کنے؟ نا، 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 بابا، ترا نا جرمانہ۔ من ترا گو ادا بنی نا، تو پدا اود نشتے۔ نا، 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 جرمانہ بدے۔ جرمانہ بدیاں؟ ہاؤ، ہاؤ۔ جرمانہ تی چی چکا؟ جرمانہ ہزاری بدے، منی عزت ہے، دم کپتگاں۔ بس شر انت، ترا ما ہزاری دی، ہچ مگو آؤ۔ اے وڑ مکنے نا۔ بنن۔ برو آپی بیار۔ بنن آپی کاری۔